محزاي قدمو ماتا بمشتر نعاي طرحي عليلاتني كسكع حجي نمان ما يتزارفكن مساف قارئة ندعاولمو ليتي محزاي أتتألم تأليمكني اتحكي أو صئية النابلت سلامتا أي رسعخون فتوات خطاتلتين كوحب سلام متساخم لما تحزلكم زمتساخو مدب انتاي تمخرون الزبل نيحان تسدتني حافتنا بطعم زحزن زانتا أي حزلكم مزيه أنا كم تقول لجيزي زانتا أنبيهم سود أخو حسابي ككافلايه نسخاتكمون زانتا أسمعكم سود أخوم كم تلمود حسابكمون مخرخومن أب كومنت نختصفر لا أقدمه بتحتنا كلابوكم فوتو نبزانا إذا حفتنا زانتا كبلكم لايك شير سبسكرايب مقباري ترسعو سناي مكتستاهل إذا إذا حفتنا زانتا كم زيات تبل سلام فغادك زيابهير مساخي يكون أبيتي أنا بطعمية زفتوكي زخبركي دمزي وزعات أحواتك إخموك أتزللو أمين زحفتي يغني اللي كعا أمو نافت قدايه كأتو شمي أزيبي بحال تولاديت وورن كبابي أني بزعبا زقات أمنن شجرن صابان كبلون يخيلي طعم إيه تجني غزلو أنا محزين أب كل تشحن عصرت خلتن عامة مهرت أب هاي سكولينا تلالينا صبو صاباي زلوا رهرهتن لبا منيا بطعم لوه تبهال محزانيرا أمو حدا معلتي مسفغرني أتلاليني طعومن حلاين سبيو نيرنا ون بحدا شهبون نبل نيرنا تايم مخبلكي صبوكي زنيرو جن انتاي مو يعبس كورونا مزيو بدحريو اتخونتات تفاتيرو ايت عامنان كابو محازاي نافقد لوزيا انا ون نابعدو وريده محازاي مسوصت بين الرخب كلاتنا فحفحيلنا دحر خندي مكرانس صغاين كن تدئفنا مقلقاتيوم نجراتون قرب تراغيبنا محازاي ون بسلام تملستنا كلاتنا مستفقرني أون كمسترخبو نجيراتني صبوك زي حليفنا تمليسا نابصوتا تملست كابو دحر حدا ورحي إقراقت سرق تمليسا نيرا تنستخم زخونت نسد ما كافت فقرني مخانون مع التحيزنا سربرايز نكبرو إلاتني إشي بلا مونا بحكم إن آخيدا مسكدت كن بوغيرا بصوتي تشاوكو لوميلا أي تملستن ورقاد ما تفقنا تنست مخانا نعيي بتشايات ناجيراتنا نيرا بطعم إيه الشغل نيرة جن كابز فرح هو أي وزقون بعلت كلتا ورح حدا كلتا شحن 16 عامة مهرت مرد سردينا مسقبة حلما كبر مسوات النت كفيلة جن اتشجر كابز إيز الجمر اتفقرني كتسلل قريب نيرو أبرق سيوت انستي كم زنابرت انت نقيريو تغليلو كي يعبد سلز فرحكو صغيلة كابو نسو بسرحنا بدي سابا خيدو أنا ونيت أنحكو نسدات وزيه جن الدراول نعللنا كابو حزي فقرنيا كم زحزة نجيروني فوتآ أرئينا مسبلك وجن رأسي زيروني لبي صراحة قاريزة دوز بلد كسكعز مثلا إيه دنجيزة اتحزي حزواز اللي فقرنيو والحوب أنا محزايا نسو من ما يفلتن نساون كمو تنست إياد ما زلا أنا جن أب منقوت صغر كيرة زجبرات أفيني حربتي لوني أبيتي مخرخة داليه كنجرو حاسيبة جن كعافة ريحة كنجرو دو سوق كبل حساب ربشني إتا محازايون بحلمين نامزت بقات أليم كني حقي أو صئيو تفلني بقات أهني قنوا مخرخة كافلني مالسخي كزبائية يغني اللي زبيل يوزانتا بمجمريا نسا خبرت حافتنا منقسة سماياتي أوارسا إذا زانتا مسن بوكس بدعم هي حزينة مخنياتوسي نايكالوت سوء أزانتا تاتون كسمع خلخوسي بوزحات كمزا صحيف كيا زلخي مسقبة حلمن ولادن أب كبدن حقيفن بزحات عشلات بجزا قديفن بزحات قوم أوداتون علامهم سرحهم من سنتهم بزح تسفاتاتهم حلمتاتهم بحافشة بزح نجارهم قديفهم نتخبرتن متكاتن زي بالله هيوتهم أنا هولو مسوات زخفلوا لنا منقصة سمايات يوارسلنا بدعم يزحزن أنا قد من تعينة وسانة توسنة خمسة لكي من مخاري حسابي قد من مكفالي حدا كاوزانت أنا زي ترد أني حتى زفات أرلي نوع علي جن الزفقاري أنا محازاخي مس محازاخي نوزح عامتات فقرا وركب زنبرم كسكع كام مقدال تمليسا زرخبتو كسكع تنسى زبات حتى أفكاري توسي انتا خوينو يقال من مخوانا أبي عدا تولدا من مخاناس انتا خوينو زي فلت نبال ولا أفت سلام جيزس الشي يفلت أفتو خونتات ساعات بزو حساب أفكاريتو أفكاريا زولدتلو نامقدال زوازة ده يزت فأسب كسكعنا ميديا نوعلو يبصحو نيرو أدراشو يحطو صدرو يحطو ده ينخفلتو مالتي سلازسي أفتي ندحر أزفكرا نيرو أفت ده يزت فأتلو نبزح يزي كواس كسكع عن تشحن 16 كم تصحيف كي يزلخي بزح يا غير زلا كسكع مرد مالتي سلازسي
انتا خوينو افت الشعو ساعات سي ندحر دا افقاريتو نيرا ندحر ازفقرا نيرو سي دهايا سي انتو حادث دهايا يحاتتيو من مخانا بي مخانا ولا نعي زي رخبت نخوينا ولا دار خيواتهم تكون تقل ወይ ሕክምና ክትከውን ትኽእል ኢሉ ብሓፈሻስ ክሓትትስ ይኽእል እዩ ክሓትት እውን ይግብኦ እዩ ስለዚ ሲ እንታይ ኮይኑ እስካዕ ዝኹሉ ዓመታት ብፍቕራዊ ርክብ ፀኒሖም እስካዕ ከምኡ ገይሮም ተደጋጋሚ እናተራኸቡ እስካዕ ክንድኡ ዝበፅሐ ተፍቃሪቱስ መንነታ ድዩ ዘይፈልጥ ነይሩ ንበል እሞ ነዚ ሕጂ ሒዝዋ ዘሎ ኣፍቃሪት ዋላ ንዓ ይፍለጥ ኣፍቃሪት ከም ዝነበረቶ እንድሕር ነጊርዋ መን ምዃና ኣፍቃሪቱ እንድሕር ነጊርዋ ሲ ጓልሓው ብኣ ምዃናኸ ንሳኸ ዘይትፈልጥ ድያ ኮይና እዚ ሕጂ ሒዝዋ ዘሎ ኣፍቃሪቱ እውን ኣይትፈልጥን ንሱ እውን ደቂ ሓውቦ ምዃነ ነይፈልጥን ኢልክ ፅሒፍክዮ ዘለኸ ሲ እከለት ባህል ኣፍቃሪት ነይራትኒ ተሰዊኣ ኢሉ እንድሕር ተዛሪብዋ ጓል ሓውቦ እያሲ ዘይትብሎስ እንታይ ኮይና ወይ ናተ ሳና ፈለጠት ድያ ስቆይላ ዘላ ንሱ ከይፈለጠስ ሳና ፈለጠት ስቆይላ ክትከውን ኣለዋ ወይ ከዓ ንሱ ክልቲኦም እናፈለጡ ስቆይሎም ክኾን ኣለዎም ወይ ከዓ እምበር ብልቢ ዘፍቅራ ዝነበረ ጓል እሞ ከዓ ብሃንደበ ዝተፈጠረ ከይኸውን ንብዙሕ ግዜ ዝፀንሑ ዋላ ምስ ሕጂ ከዓ ኣፍቃሪት ሒዙ ጥንስቲ ከም ዝኾነት ስለዚ ሲ እንድሕር ክስካዕ ጥንሲ በፂሓስ መን ምዃና ጓል መን ምዃና ሲ ሓደ ጥዕና ዘለዎ ዓቕሚ ኣዳም ዝበፅሐ ሰብ ይሓትት እዩ ስለዚ ኣነስ ክፈልጦ ይኽእሉ እንታ ኣፍቃሪቱ ወይ ንስ ኣፍቃሪቱ ኣይትፍለጥ ንበል ንሱ እንድሕር ሓቢእዋ ወይ ከዓ ንሱ ተዛሪብዋ ኣፍቃሪቱ ክትሓወ ትኽእል ብሓፈሻ ዝኾነ ነገር ይህሉ እምበር ኣይፈልጡን ኣይፈልጥን ክብልስ ንእሽተይ ኣይተረድአኒ ንባዕለይ ብሓፈሻ ግን ኣነ ከመኸረክ ዝደሊ ክብርቲ ሓፍተይ እዞም ፍቑራት ማለት ቀዳማይ ነገር ብዛዕባ እቲ ሕልሚ ኩሉ ግዜ ኣነ ከም ኣብ ሂወተይ ከም ዝዕዘቦ ሲ ሓደ ዝሞተ ሰብ ኩሉ ግዜ ብሕልሚ እንድሕር ትሪኦ ኮይንካ ሲ ቀትሪ ናበኸኻ ትውዕል እናተጨነቕካ ናጓሃኻ ሓያል ጓሂ ሓያል ሓዘን እናስተኣናገድካ ትውዕል ቀትሪ እሞ ለይቲ ምስ ደቀስካ ከዓ ዋላ ድኣ መልክዑ ዝተፈለየ ይኹን እምበር ትትርጉሙ ሓዘን ጓሂ ዝፍታሕ ሕልሚ ኢኻ ንሓለምካ ትሓድር ዋላ ኣቦታት ክምህሩ ከለዉ መዓልትኻ ሲ ንሕልምኻ ይውክሎ ይብሉ ተሓጒስካ ሲ ንካ እንድሕር ድኣ ውዒልካ መዓልት ለይትኻ ሕልምኻ እውን ከምኡ እንድሕር ድኣ ከቢድ ሓዘን ጓሂ ጭንቀት ጣዕሳ እናስተኣናገድካ ተረቢሽካ ውዒልካ ከዓ ሕልምኻ እውን ከምኡ ሞት ሓዘን ብሓፈሻ ምስ ዝሞተ ሰብ እናዕለልካ ወይ ዝሞተ ሰብ እናርአኻ ወይ ዝሞተ ሰብ ብሓፈሻስ ከም ተሓሊምክዮ ዘለኻ ዓይነት ሕልምታትስ ተሓልም ኢኻ ስለዚ ንስኺ ከዓ ውሽጥኺ ሓዘን ኣለኪ ንብዙሕ ዓመታት ብሓደራ ዝቐመጥክዮ ዘይተዛረብክዮ ምስጢር ኣለኪ ብሓፈሻ ኩሉ ነገር ተሓዋዊሱ እያ ብሕልሚ ትመፀክ ዘላ ስለዚ ክብለክ ዝደሊ ክብርቲ ሓፍተይ ኩሉ ግዜ ምስ ሰባት ንስሓ ክተማኸሪ ፀሎት ግበርላ ፀሊላ ናይ ጥልመት ናይ በደል ዓይነት ስምዒት ዝስምዐካ ከሎ ደጋጊም ክፀሊ ኣባት ንስሓ ተሃልዮም ኸውን ምስ ሰባት ንስሓ ክተማኸሪ ካልእ ብዛዕባ ጓል ሓውቦኣ ምዃና ክዛረቦ ዶ ኢልካ ሓቲትክየን ዘለኺ እንተዘይተዛረብዮ መበልክኾ ነይረ ኣነ ምክንያቱ ሕጂ ገና ከይተራኸቡ ከለዉ ኣብ ምጅማር ፍቕራዊ ርክብ ከለዉ ኣብ መጀመርያ ተዝኸውን ነይሩ እንተዛረብክዮ እሞ መድሓንክዮም ነይርካ ካብ ሓጢያት ምክንያቱ ሓደ ወዲ ንክልተ ደቂ ሓውቦ ሓጢያት ስለ ዝኾነ ስለ ዝተረዳእኺ ይኽተጨኒቕክ ዘለኽ ስለዚ መድሓንክዮም ነይርኪ ግን ዋላ ድኣ ንሶም ኣይፍለጡ ንበል ዋላ ንስኺ ሕጂ ፍሊጥክዮም ንበልሲ እንድሕር ጥንስቲ ኮይና ኣብ ጥንሲ እንድሕር በፂሑ ኦሮማይ በቃ ፈሪሱ እዩ ስለዚ ምንም ክግበር ኣይከኣልን እንድሕር ድኣ ዋላ ኣይፍለጥዎ ኣይፈለጡን ኢልና ዋላ ንረዳእ ክኸውን ኣይኽእልን ግን ዋላ ከምኡ ንበል ወላዲ ናቱ ወላዲ ናታ ወለዲ ክሕወስ እዮም ፅባሕ ንጎ ክፋለጡ እዮም ፍላጦ እዩ ተርፎን ኣብ ውላድ እንድሕር በፂሖም ግን ዝምለስ ነገር ስለዘየለሲ በቃ ስቂልክ ሂወትክ እንተትቕፅሊ ንሶም እውን ሂወቶም ክቕፅሉ በቃ ሱቕ እንተትብል እዮም እምበር ምንም ክትመልሲ ክተናግፍ ስለዘይትኽእልሲ እንተዘይትዛረብ እዮም ዋላ ብዛዕባ ጥንሲ እውን ከምኡ ሕጂ ጥንስቲ ከም ዝነበረ ተዛሪብክዮም ማዕረ ክንደይ ይርበሽ ማዕረ ክንደይ ይጉዳእ ሕሰብ እዩ ልክዕ ከምታ ንስኺ ትጉድእ እያ ዘለኺ ምንም ዝመፅእ ለውጢ ስለዘየለስ ዋላ ብዛዕባ ጥንሲ ዋላ ብዛዕባ ጓል ሓውቦኣ ምዃናሲ ምንም ትርጉም ስለዘይብሉስ እንተዘይትዛረብ መበልክኾ ነይረ ከም ኣነ ካባየይ ዝለበሙ ወይ ድማ ካባየይ ዝፈልጡ ብዙሓት ተኸታተልቲ ስለዘለዉ ኣብ ኮሜንት ከመኽረኹሞ ብምኽሮም ክጥቀም ድማ ተስፋ ይገብር ንሎመዓልቲ ዝነበረትና ፃንሒት እዚኣ እያ ትመስል ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናዩ ንዓኹም ባይ ባይ